هم، پنهنجو گهر. مان باهه ڏئي ساڙيان ان گهر کي. ائين نه چئو ادي. ادي، توهان جي شاديء ۾ ٻه ڏينهن بچا آهن. مون کي توهان جي گهڻي ياد ايندي. ارم ڏس، تون مون سان مذاق نه ڪر. پوء وري تون ڪاوڙجي ويندينء. هاڻي تو سان ڪونه ڪاوڙ ڪبي ادي. تون اسان جي گهر ۾ مهمان آهين. ادي تون پنهنجي گهر وڃي مون کي نه وسارجان. هم، پنهنجو گهر. مان باهه ڏئي ساڙيان ان گهر کي. ائين نه چئو ادي، اهو ئي تنهنجو گهر آهي ۽ پنهنجي گهر کي باهه ڏيڻ جي ڳالهه نه ڪر. ارم، منهنجو ان گهر ۾ ساهه ٿو منجهي. ادي تون سئوٽ ابرار جي دل ۾ پنهنجي لاء جاء ٺاهجان، پوء تنهنجو دل ڪڏهن به ڪونه منجهندو. مون کي ان جي دل ۾ گهر ٺاهڻ جو شوق ناهي. اها پڪائي نه ڪر ادي، مون کي خبر آهي شاديء کان پوء سئوٽ ابرار توکي سڀني رشتن کان مٺو لڳندو. دنيا جي نظرن کان توکي لڪائي رکندو ابرار. اصل توکي اکين جو آئينو ڪري ڏسندو ابرار.